مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ما سی پیک ءِ دومی بار ءَ بندات کنگ ءَ ایں۔ سی پیک بیلٹ اینڈ روڈ منصوبہ فلیگ شپ منصوبہ ءِ۔ پاکستان ءُ چین ءِ دوستی باز کوہن ایں۔ چین ءَ ہمک گرانیں ساعت ءَ گوں پاکستان ءَ ہمراہداری کتگ۔ دمگ ءِ درستیں سیاسی اختلافات گوں گپ ءُ تران ءَ ٹہینگ بہ باں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سید خورشید شاہ ءَ گوشتگ کہ نوکری دئیگ ءِ دروگیں وعدہ کنگ ءَ پد عمران خان نوں صادق ءُ امین نہ ایں، آئی ءِ ہلاپ ءَ مقدمہ درج کنگ بہ بیت۔ ہما گران نیادی ءَ مہلوک بدحال کتگ، ہما چیزانی سرا سرکار سبسڈی داتگ، آ ہم رسگ ءَ نیاں۔ نیب ءِ چیئرمین جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ میان استمانی ادارہ ہم نیب ءِ کارپدانی ستا کتگ۔ گوشگ بوگ ءَ ایں کہ نیب ءِ ریکور کتگیں زر کجا شتگاں؟ ہما زمین کہ نیب ءَ ریکور کتگاں، آ زر ءِ صورت ءَ نیاں، بلے اشانی مالیت ارباں کلدار ایں۔ نیب ءَ مزنیں کساسے ءَ تلاہ ہم ریکور کتگ، آ زوت بنجاہی سرکار ءَ دئیگ باں۔ ڈپٹی چیئرمین سینیٹ مرزا آفریدی ءِ سروکی ءَ سینیٹ ءِ دیوان۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ سیالداریں وزیر ءِ سینیٹ ءَ ساڑی نہ بوگ ءِ سبب ءَ برانزشانی درشان کتگ ءُ گوشتگ، سینیٹ ءِ ارزشتداریں دیوان لوٹائینگ بیت، بلے وزیر ساڑی نہ ایں۔ دیوان ءَ اپوزیشن ءَ جاک ءُ سلوات کتگ ءُ دیوان ءِ بائیکاٹ کتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ اپوزیشن گر پارلیمنٹ ءَ یکاں، عدم اعتماد گوشگ نہ بیت، آرگ بیت۔ وہدے نمبر گیم پورا بیت، تحریک عدم اعتماد آرگ بیت۔ درستیں جیڑہانی گیش ءُ گیوار پلگاریں گچینکاری ایں۔ پیپلز پارٹی ءَ پی ڈی ایم وت یلہ داتگ۔ اگاں پیپلز پارٹی پی ڈی ایم ءَ ہوار بوگ لوٹی، وتی اعتماد ءَ بحال بکن۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ما سیکورٹی فورسز ءِ سرا پہر بندیں۔ سیکورٹی فورسز ءِ قربانی ءِ سبب ءَ ناشرکاراں پروش وارتگ۔ سیکورٹی کارندہاں وتی جان ءِ پرواہ نہ کتگ ءُ ماتیں وطن ءِ رکینگ ءِ جہد کتگ۔ اسٹیٹ بینک ءِ گورنر ڈاکٹر رضا باقر ءَ گوشتگ کہ گران نیادی ءُ کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ سرجم کنگ ءَ دو مزنیں چیلنج آں۔ ملک ءِ معیشت رکینگ ءَ اسٹیٹ بینک ءَ وتی کرد جوانیں وڑے ءَ ادا کتگ۔ کرونا وائرس ءِ سبب ءَ لوگ ءُ کمپنیانی جی ڈی پی ءَ کساس 5 درسد ءِ ریلیف رستگ۔ اسلام آباد ءَ ایکسپریس وے سروس روڈ ءِ سرا تیرگواری، دو مردم بیران۔ زیارت سائیں پوٹا ءِ نزیک ءَ دو موٹر سائیکل سواریں ناشناسیں مردماں کار گاڑی ءِ سرا تیرگواری کتگ، چریشی ءِ سبب ءَ دو مردم بیران بوتگ۔ ملزم تیرگواری ءَ پد جستگ انت۔ خیرپور ءِ دمگ نارو ءَ موٹر سائیکل ءُ کارگو ءِ نیام ءَ ڈوک ورگ ءِ آسر ءَ یکیں کہول ءِ سئے مردم بیران۔ ویل تیز رفتاری ءِ سبب ءَ پیش اتکگ۔ کارگو ءِ ڈرائیور ویل ءَ پد جستگ، لاش اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 5.4 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا ءِ سبب ءَ 37 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 2779 نوکیں کیس رپورٹ۔ بیران بوتگیں مردمانی کل کساس 29573 ءَ سر۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کچ 14,65,000 ءَ گیش۔